حرام ہے اگر 1 روپیہ اساں غفار بھائی کوں ݙتا ہووے یا غفار بھائی ساݙے کنے گھدا ہووے۔ اساݙی بھرپی ہے۔ کافی لوگ آہدن کہ تیرے نال جیڑھا ویڈیو بݨیندن توں اوندے کنے پیسے گھندیں، میکوں ݙسا توں چوکھے پیسے میکوں ݙتی کھڑیں؟ بالکل کائنا، جئیں وی آکھے کوڑ مارے نے یا مذاق کیتی نے، اللہ بہتر ڄاݨدے۔ غفار بھائی ایہو جیہاں نہ ہے اور نہ ایہو جیہاں تھیسی۔ ایوارڈ گھدے تے کوئی گناہ کائنی۔ نہ، میں ݙتے یوٹیوب دے حوالے نال، میں حلفاً آہداں کہیں بندے کنے میں بالکل اساں ایں چیز دا گواہ ہے۔ میں خود دنیا ڈھیر کجھ آہدی ہے، میݙے بارے وی آہدے ہوسن، چنڳے لوکیں دے بارے وی آہدن، میں اے نہیں آہدا کہ میں چنڳا ہاں۔ اگر غفار بھائی پیسے گھندے ہوون ہا تاں ہݨ او کیا کیڑھی ہوندی سی، ایل آئی جی، جی ایل آئی، اوندے تے چڑھے ودے ہوون۔ اللہ کوں حاضر ناظر کر کے پیا آہداں، اساں کہیں شے نہیں ݙتی، ساݙا بھرا ہے یار، ساݙا ماݨ ہے ساݙا۔ چونکہ ہک بلوچ دے تے اپݨا تڑ تے کوئی بندہ آ ونڄے نا مہمان، او چاہے چھوٹا یوٹیوبر ہے یا وݙا یوٹیوبر ہے، غفار بھائی اوندے نال ویڈیو وی بݨیندن، اوندی پروموشن وی کریندن، بغیر کہیں روپیہ گھدے۔ میں خدا کوں حاضر ناظر کر کے آہدا پیاں۔ ݙیہدے پئے سو جوان او 2 سالاں بݨیندا پئے۔ خیر گودا، کیا حال ہے؟ ٹھیک ہی، فٹ نہیں؟ نوکر گودا، نیاز مند گودے، ٹھیک ہو، فٹ ہو؟ خیر ہے، اساں کتنا مصروف ہوں۔ مصروف ہی، ہک ہرݨ دا گوشت ہے، ایکوں چنڳا پکاوݨے، پکا سڳدیں پکا، نہ تاں اوکے تھی آ۔ سر ڈیفینیٹلی ݙا آندے، الحمدللہ، ہرݨ دا ہمیشہ زیادہ تر استعمال کرݨوں۔ اچھا۔ جی ہاں۔ آخری ہووے۔ آخری ہوسی۔ گودا اے ساݙا بھرا ہے، یوٹیوبر ہے۔ السلام علیکم۔ سلیم خان، کیا حال ہے گودا؟ ٹھیک ہو، خیریت ہے، خوش ہو، فٹ ہو؟ خیر ہے، غفار بھائی کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر ہے، الحمدللہ۔ میرے تمام ݙیکھݨ والے دوستیں کوں، غفار بھائی دے جتنے وی فین ہن، جتنے وی فالوور ہن، تمام دی خدمت سلام تھی ڳیا۔ تے اڄ جیڑھا تاں اساں غفار بھائی دی خدمت وچ حاضر ہیں۔ چونکہ ملدے تے رہ ویندے ہیں وقتاً فوقتاً، لیکن اڄ سپیشلی جیڑھا نے ٹائم ݙتے، نے شفقت کیتی ہے۔ تے ساݙا وی ہاں ماندا ہا، دل ماندا ہا، دل آہدا پیا کہ اڄ ملدے ہیں۔ تے اڄ ہنائیں دی میزبانی اچ ہیں، اڄ آپ کھاندے ہیں، پکیندے ہیں، سارا کجھ انٹرٹین ہے ساری۔ تے انہیں دی کمال شفقت، انہیں ساکوں اپݨی جھوک ݙیکھݨ دا موقع ݙتے، اپݨے نال ملݨ دا موقع ݙتے۔ اپݨے یوٹیوب چینل دا ذکر وی کر چھوڑے۔ تے غفار بھائی جیویں ذکر پئے کریندن، اے سیٹ اپ ہے چھوٹا جیہاں شروع کیتے سے، سلیم سرمد دے ناں دا یوٹیوب چینل ہے۔ تے او کوشش کریسوں کہ اگر تھی سڳے محبت ونڈیسو ساݙے نال، ساݙا حوصلہ ودھ ویسی۔ باقی ترقی ہے نا جیڑھی، او اپݨا محنت تے ڈیپینڈ ہوندی ہے یا نصیب دے اتے۔ لیکن اے ہے کہ تساں جیڑھے ساݙا ساتھ ݙیسو، ساݙا حوصلہ ودھ ویسی۔ چینل دا وزٹ کریسو، غفار بھائی دے جتنا وی محبت کرݨ والے ہن، تے میری تمام توں گزارش ہے کہ کوشش کریسو کہ حوصلہ افزائی کریسو۔ اللہ کریسی تہاݙے امیدیں تے پورے اترسوں، اپݨی رائے وی ݙیسو، اپݨے کمنٹ، کوئی کمی کوتاہی ہووے او معاف کر ݙیسو۔ اچھا یار، میکوں ہک چیز اے ݙس سلیم بھائی، جی۔ کافی لوگ آہدن کہ تیرے نال جیڑھا ویڈیو بݨیندن توں اوندے کنے پیسے گھندیں، میکوں ݙسا توں چوکھے پیسے میکوں ݙتی کھڑیں؟ غفار بھائی، میں اپݨا جیڑھا تاں اوئے اساں گھنݨ دے چکریں چ دو۔ اچھا، گزارش اے ہے کہ جیویں غفار بھائی ڳالھ کیتی ہے، شاید اے جیڑھا نا کجھ حقائق ایں طرح دے ہوسن کتھائیں نہ کتھائیں، یعنی کجھ یوٹیوبر گھندے وی ہوسن، گھندے وی ہن، میکوں پتہ ہے کہ لیکن او آہدن تساں ساکوں ݙسیندے کائنوے، لیکن تہاݙی کوئی ڳالھ ہوندی ہے۔ غفار بھائی ہے نا جیڑھا، اے دنیا کنے گھنے، گھن نہیں سڳدا، ایندا حق وی ہے، ایندی محنت وی ہے۔ ݙیکھو نا، اے تقریباً غفار بھائی کتنا عرصہ تھی ڳیا تہاکوں؟ میکوں 5، 6 سال۔ 5، 6 سال غفار بھائی کوں تھی ڳئے، اور باقی یعنی میں ایگزیکٹ جیڑھا نا فگرز میکوں یاد کائنا ہن، اور اتنے عرصے توں میں خود وی ݙیہدا پیاں، انہیں دے کٹھے اساں پروگرام وی کیتن، مشاعرے وی کیتن، لیکن الحمدللہ غفار بھائی، ایں وی تھیندے کہ جیلے اساں ملدے ہیں، اساں کئی ویلے غفار بھائی کوں آہدے ہیں، ساکوں چاہ تساں پلاؤ، سگریٹ تساں پلاؤ۔ بالکل۔ اگر اساں کݙاہیں اتھاں آندے ہیں تاں اساں ایویں سمجھو کہ ساݙا سبزی دا موڈ ہوندے تاں فون کر ݙیندوں، اڄ سبزی پکاؤ، اڄ ساگ پکاؤ، اڄ دیسی ڳولیں۔ بالکل۔ ساݙا ایں طرح دا تعلق ہے۔ اور الحمدللہ حرام ہے اگر 1 روپیہ اساں غفار بھائی کوں ݙتا ہووے یا غفار بھائی ساݙے کنے گھدا ہووے۔ اساݙی بھرپی ہے، ساݙی شادی ہے، ساݙی غمی ہے۔ اور اے تے میݙا اپݨا تعلق۔ اور باقی جہاں تک انہیں دے ٻئے دوست ہن، میں نہیں سݨیا کہ کݙاہیں غفار کوئی بندہ کمنٹ دے وچ کوئی یوٹیوبر ݙس ݙیوے غفار کہیں کنے پیکج لوایا ہووے۔ میں خدا کوں حاضر ناظر کر کے پیا آہداں، اللہ کوں جان ݙیوݨی ہے، غفار مغلانی کوں نہیں ݙیوݨی۔ اللہ کوں حاضر ناظر کر کے پیا آہداں، اساں کہیں شے نہیں ݙتی، ساݙا بھرا ہے یار، ساݙا ماݨ ہے، ساݙا وݙا بھائی ہے۔ اچھا، ولا کئی دوست آہدن یار سپورٹ، سپورٹ یار، ہک بندہ کتھاں ٻیٹھے، میں اوندی کیا سپورٹ کراں؟ جیڑھا بندہ میݙے کنے آوے تے میں اوندی سپورٹ ہی کرنا، اوندی عزت ہی کرنا۔ اپݨے جتنا میرے سبسکرائبر ہن، میں انہیں کوں وی آہداں یار ایندے یوٹیوب دا وزٹ کرو۔ ٻیا میں ایں کنے ودھ تہاݙی کیا سپورٹ کر سڳداں؟ بالکل اتنا ہی ہوندے غفار بھائی جتنا کریندے پئن، کیونکہ غفار بھائی دا فرض نہیں، انہیں دی محبت ہے۔ بالکل۔ اور اچھا ولا اساں بلوچ لوگ ہیں، غفار بھائی بلوچ آدمی ہے، بلوچ بندہ ہے۔ چونکہ ہک بلوچ دے تے اپݨا تڑ تے کوئی بندہ آ ونڄے نا مہمان، او چاہے چھوٹا یوٹیوبر ہے یا وݙا یوٹیوبر ہے، غفار بھائی اوندے نال ویڈیو وی بݨیندن، اوندی پروموشن وی کریندن، بغیر کہیں روپیہ گھدے۔ میں خدا کوں حاضر ناظر کر کے آہدا پیاں۔ اے بلوچ ہے نا بندہ جیڑھا، اوندی ذمہ واری ہوندی ہے، اوندی میزبانی شامل ہوندے کہ مہمان دی خدمت کرݨ، تے اوں کوں یعنی ہر طرح دی سیٹسفیکشن ݙیوݨ۔ اگر او ویڈیو بݨاوݨ چاہندے، اوندے کٹھے ویڈیو بݨیندن۔ اگر کوئی دوست آہدے یار غفار بھائی میݙے چینل دا ذکر کر چھوڑو، چینل دا ذکر یار اتنا ہوندا کر چھوڑن۔ ہݨ میں کہیں کوں زبردستی تے نہیں آکھ سڳدا تساں او سبسکرائبر گھن ݙیواں۔ غفار بھائی ݙنڈا چا کے شام سویر جیڑھا نا، او کہیں دے سر تے نہیں ونڄ کھڑدے کہ یار توں سبسکرائب کر۔ اتنا ہوندے جتنا کریندے پئن۔ اتنا، حالانکہ کوئی یوٹیوبر ہی تہاکوں نہ کریسی۔ کوئی نہیں کریندا۔ لیکن میݙے کنے جیڑھا دوست آ ویندے میں اتنا سو کوئی نہ کریسی۔ میں واقعی تہاکوں آہدا پیام کہ اے سارے کیتے اعزاز ہے۔ یار ݙیکھو نا، او سیاݨے دی مثال ہے کہ کوہلو دا پیر چول دا وٹا۔ ہاں، کوئی نہیں۔ ٹھیک ہے، لوگ سوچیندے ہوسن کہ غفار، چوٹی بالا دے لوگ، چوٹی دے لوگ کہ غفار یار، غفار کیا ہے؟ یا غفار یعنی ہک یار یوٹیوبر ہے، ہر ویلے کیمرہ چاتی تے، مائیک چاتی تے۔ میں خدا کوں حاضر ناظر کر کے پیا آہدا، یوٹیوب دی ویڈیو بݨاوݨ جہاز اݙاݨ کنے مشکل کم ہے۔ مشکل ہے، حقیقت ہے یار۔ کیونکہ او جیڑھا نا ہک اپݨا سٹیپ بائی سٹیپ ان چیزاں، یعنی او اپݨا لرن پراسیس کنے گزرے کھڑے ہوندن، لرننگ پراسیس کنے سکھے کھڑے ہوندن، پڑھے کھڑے ہوندن۔ لیکن ہک پچادھ دا بندہ، ہک سادہ بندہ ویڈیو چاوݨ، ریکارڈ کرݨ، ول او اے سمجھو کہ لوگیں کوں فیس کرݨ، کیمرے کوں فیس کرݨ، لوگیں دیاں ڳالھیں سݨݨ۔ غفار بھائی، کینجھے کینجھے ڳالھیں کریندن لوگ؟ یار، میں تاں ݙساں، اتنا لوگ وی سوچیندن کہ بھئی اے اتنا گندا ہے، کوئی سلام ہی نہ کرے۔ سلام، اچھا، میݙے نال وی حالانکہ اڄ کل اوہے لوگ وی ہݨ جیڑھے سوشل میڈیا دے ذریعے کہیں دا کم ہوندے، کہیں the work ہوندی ہے یا کوئی چیز ہوندے، اوہے آہدن یار ساݙا فلانا کم کرو، ساݙی پوسٹ ہے، ساݙی ویڈیو ہے، اینی ون کوئی مسئلہ ہے، ولا وی میں خوش تھی کنے، خوشی دے نال انہیں دا کم کرنا تاکہ میݙی انہیں کوں سمجھ تاں آ ڳئی ہے۔ سمجھ آ ڳئی۔ اچھا، جہاں تک پیسے گھنݨ دی ڳالھ ہے، اگر غفار بھائی کہیں، لوگ گھندن، یوٹیوبر گھندن، غفار بھائی کہیں کنے 10 گھنے، 5 گھندے، میݙے خیال وچ اوندا حق ہے۔ اے ٻی ڳالھ ہے، بلوچ بندہ ایندی غیرت ضمیر گوارا نہیں کریندا کہ میݙے کنے کوئی مہمان آ ڳئے، کوئی دوست آ ڳئے، میں اوندے کنے گھناں یا نہ گھناں۔ تے باقی ساݙا وی کجھ فرض بݨدے کہ ساکوں وی دوست دا خیال کرݨا چاہیدے، ساکوں توقع اتنا رکھݨی چاہیدی ہے جتنا پرلا پوری کر سڳدا ہووے۔ غفار بھائی، ایویں نا؟ بالکل، بالکل۔ ساکوں ہر ویلے اوندے سر تے سوار ہی رہݨا چاہیدا۔ خدا جیڑھا دوست میݙی جاہ ہنبھا تے آوسی، میں ݙیکھنے جتنا تھیسی مفت اوندی سپورٹ وی کریساں، اوندی جتنا خدمت تھی سڳسی او وی کریساں۔ بقایا جیڑھے دوست کمنٹ دے وچ کر ݙیندن یار ساݙی سپورٹ کر، ہݨ میں تہاکوں تساں ݙیکھو نا، ہݨ تساں رڑھ رادھی کری تے لہیار کوں پہلے ڳول کھڑو، اسی رڑھ کپݨی ہے۔ رڑھ کپݨی یا اوکوں بکنگ کر کھڑو۔ بکنگ کر کھڑو۔ تساں اتنی کم از کم محنت کرو، اتنا سٹرگل کرو، اتنا ہک اچھا یونیک کنٹینٹ ہووے کہ کم از کم ہک بندہ تہاݙی پروموشن جو کرے، اوندا پھل ملے، اوندا اجر۔ پہلے وی ذکر کیتا، درویش خان ساݙے ڈی جی خان دا ٻہوں بہت بڑا یوٹیوبر، سوہݨا چینل چلدا پئے۔ ٻہوں اپݨے کلچر کوں اتنا اوں پروموٹ کیتے، اتنا وسیب کوں پروموٹ کیتے، تاکہ کہیں ٹی وی چینل والے نہیں کیتا، جیڑھا اوں موبائل دے اتے ٻہہ کے کیتے۔ حالانکہ اوں بندے میݙے ترے دفعہ یوٹیوب the link share کیتے اور میݙی سپورٹ کیتی سی میݙے آکھݨ دے بغیر۔ میں اچھا بݨاؤ، چنڳیاں بݨاؤ یار، دل خوش تھی ویندے۔ تے گانے والیاں ویڈیو سٹ کے ولا آہدو یار سپورٹ کر۔ اچھا خالد بھرا، توں میݙے نال تقریباً 3، 4 سال کنے ٹچ ہیویں۔ بالکل ایویں۔ اے ہوندن روزی دے سلسلے، کجھ حالات اڳوں پچھوں تھی ویندوں۔ توں کݙاہیں ایں متعلق میں کہیں بندے کنے پیسے گھدے ہوون یا کجھ کیتا ہووے؟ بالکل کائنا، جئیں وی آکھے کوڑ مارے نے یا مذاق کیتی نے، اللہ بہتر ڄاݨدے۔ غفار بھائی ایہو جیہاں نہ ہے اور نہ ایہو جیہاں تھیسی آئندہ واسطے۔ میں تے ایہو کجھ سمجھداں، اگر کہیں دی سپورٹ کیتی سی، اگر کہیں دی امداد کیتی سی، بیسیکلی کجھ وی کیتے سی، بغیر کہیں جوفے دے، بغیر کہیں لالچ دے، میری اپݨی سپورٹ کیتی سی۔ اور جیڑھا بندہ غفار بھائی نے آ ڳئے یار ساݙی سپورٹ کر، ایں ہر ویلے ایں بندے آکھیا جی بسم اللہ، کیونکہ میں اے بندہ پورا سال میݙے کٹھے رات ݙینہہ رہ ڳئے، ہک سال مسلسل۔ اساں ہک دوست آوݨ چاہے ویلکم، میݙے کنے جتنا سپورٹ تھیسی میں اوندی کریساں۔ ایہو جیہاں مذاقاں یار ٻٹ اچ نہیں کریندے۔ اچھا غفار بھائی، اے اپݨا ہر بندے دا ہک اپݨا مزاج ہوندے، اپݨی نیچر ہوندی ہے۔ جیویں لوگ تہاکوں آہدن کہ تساں پیسے گھندے وے، اگر تساں محنت کیتی اوندا کوئی تھوڑا بہت ریوارڈ گھدے تے کوئی گناہ کائنی۔ نہ، میں دے تے یوٹیوب دے حوالے نال میں حلفاً آہداں کہیں بندے کوں میں بالکل اساں ایں چیز دا گواہ ہے۔ میں خود یوٹیوب بݨاوݨ توں گھن کے میں تہاکوں کال کیتی ہے اپݨا، غفار بھائی میکوں ملو۔ میں ہک چھوٹا یوٹیوبر، وݙے یوٹیوبر کال پیا کریندا، میکوں ملو، میݙے کھوکھے تے ٻیٹھے ہوئے، چاہ پیتی ہوئے میݙے کنے۔ یوٹیوب دا میݙا وزٹ کیتا ہوئے چینل دا۔ اچھا، میں سارا مشورہ تہاݙے کنے گھدا۔ اچھا، اوندے بعد اپݨا کیا ہوندے کہ جیڑھے ہن پروفیشنل گھنݨ والے، او گھندن۔ او پہلے تہاکوں جواب ہی نہ ݙیسن۔ نہ ݙیسن۔ او تہاݙے کنے اگر جواب ݙیسن تاں او تہاݙے کنے سیلفی دا ہی گھنسن۔ اچھا، جتھاں او ہوٹل ݙسیسن، جا ݙسیسن، اتھاں ویسو، کھولیسو، پولیسو، ڈنر، لنچ، او ساری پیمنٹ ہی تہاکوں کرݨی پویسی۔ او پروموشن دے پیسے وی علیحدہ تہاکوں ݙیوݨے پیسن۔ جیڑھے پروفیشنل گھنݨ والے ہوندن، او ایں گھنݨ والے ہوندن۔ باقی غفار بھائی ساݙا بلوچ بھرا ہے، ساݙا ماݨ ہے، ساݙا فخر ہے علاقے دا۔ اپݨی روایات، اپݨی ثقافت کوں اجاگر ودا کریندے۔ باقی تساں لوگ محنت کرو۔ تے ہاں، اگر کوئی مسئلہ ہے جیڑھا یعنی تساں سمجھدو کہ کوئی سینئر یوٹیوبر حل کر سڳدے، تاں ول اپݨا غفار بھائی نال ضرور رابطہ کرو۔ اے تہاݙی بھرپور ہے انشاءاللہ۔ جتنا تھی سڳدے، مطلب ہے کہ ݙیکھو، ہݨ میرا دل آہدا پیا کہ میں ملݨ آیا انہیں کوں۔ اساں تہاکوں welcome ہے۔ انہیں ویڈیو بݨائی، انہیں دی مہربانی ہے۔ تے باقی مطلب ہے کہ ساکوں ہجھ اتنا کرݨی چاہیدی ہے جتنا کہ جتنا برلا بندہ ہی برداشت کر سڳے۔ ولا محبت ونڈݨی وی پوندی ہے۔ اچھا، تیکوں سلیم بھرا ٻئی ڳالھ ݙساں، کافی ایسے لوگ ہوندن، او میݙے یوٹیوب چینل کوں سبسکرائب تے ٻئی ڳالھ ہے، کݙاہیں وزٹ ہی کائنی کیتا، پتہ وی کائنی ہوندا، لیکن میکوں آہدن یار سپورٹ کر۔ ولا اوہے بندے سپورٹ واسطے آئے ٻیٹھے ہوندن، جلے انہیں دا موبائل چا کے ݙیہدوں، جلے یار جیندی توں سپورٹ ٻیٹھا کرنیں، تیرا چینل ہی سبسکرائب کائنی کیتی ودا۔ ولا ہی اساں انہیں کوں ہی نہیں سے آہدے، دل رکھ چھوڑوں، چلو بھئی ٹھیک ہے یار۔ تے باقی محبتاں تھی ڳیاں دوستو، ویڈیو بݨاوݨ دے میں کوئی پیسے نہیں گھندا، نہ گھنساں۔ اللہ تعالیٰ میکوں اپݨے خزانے کنے ݙیسی اور جیڑھی میری یوٹیوب دی ارننگ تھیسی میکوں اوہا ہی درے۔ تے بقایا دوستیں دیاں محبتاں ہن، جیڑھا دوست ویڈیو بݨاوݨ ہوسی welcome. کوئی ٹک ٹاک تے بݨیندے، کوئی یوٹیوب تے، فیس بک تے، کہیں چیز دے حوالے دے نال وی میں محبتاں ونڈیساں۔ بقایا دوستو، دنیا ڈھیر کجھ آہدی ہے، میݙے بارے وی آہدے ہوسن، چنڳے لوگیں دے بارے وی آہدن۔ میں اے نہیں آہدا کہ میں چنڳا ہاں، لیکن میں جو کجھ وی ہاں تہاݙے سامݨے ہاں۔ بقایا محبتاں تھی ڳیاں، ایں ویڈیو دا اتھیں اینڈ کریندے پئے سے۔ خالد کجھ۔